خوب توجه میکنیم اکنون به وزن 78 کیلوگرم فرهاد بک رحمت‌اللهیف در اکران‌های ما و شما است. از تاجیکستان خیلتی سفید و برکرده است و این هم باشد از جمهوری قرقیزستان رستم ترسبکوف بر مقابل رحمت‌الله بک فرهادوف هنرنمایی خواهند کرد. اکنون داوران موقع خود را اشغال میکنند و رقابت شروع میگردد. خب با ادای احترام هم به مخلصان هم به این میدان رقابت را آغاز خواهند کرد. رحمت‌الله بک فرهادوف از تاجیکستان لباس های سفید و این هم با یک تک سبز از قرقیزستان رستم ترسبکوف است. خوب گیرت آغاز می شود رقابت و ما هنر خوبی فرهادوف را می دانیم. خیلی یک پهلوان قوی پرقوت و اشتراکچی دائمی مسابقه های بین المللی گوشتینگیری است. در تاجیکستان در رشته جودو هم هنرش را نشان میداد و امروز اکنون بر مقابل رقیب اولش میبینیم که تا کجا موفق میشود. پهلوان قرقیزستانی هم اینجا برای اجرای اصول یک لحظه توجه کرد، اما خوب میدونیم که در مکتب گوشتین ملی تربیت یافته است فرهادوف و خیلی خوب میداند که چگونه باید روش رقابت را برداشت بگیرد. خب آگاهی به خاطر نادرست داشتن از پای به رستم ترسبکوف از قرقیزستان و اینجا سر زانو نشسته میخواست پرتاف کند رحمت‌الله بک فرهادوف، ولی میسر نشد برایش. این دقیقه های اول شاید برای هر دو هم یک مرحله آموزشی هم باشد، ولی اکنون دقیقه به دقیقه پهلوان قرقیزستانی فعالتر میگردد. دعواگران وزن 78 کیلوگرم 15 نفر هستند که برای کسب نشان زرین این مسابقه تلاش خواهند کرد. در آغاز رقابت هنرنمایی هر دو این پهلوان یک جذابیت داشت، یک سرحرکتی داشت، اما اکنون میبینیم که چندان رقابتشان تا جای با سرعت جریان ندارد. حمله این اکنون موقعیت خوب برای رحمت‌الله بک فرهادوف، ولی پرتاف کردن نتوانست. اگر از کمربند دارد رحمت‌الله بک پس بهترین فرصت برایش به میان میآید. آگاهی تنبه با پهلوان قرقیزستانی به خاطر برآمدن از دایره معین شده یا از روی گیلم. اکنون شانس خوبه برای رحمت‌الله بک است
تا فعالی خود را از این هم زیادتر کند. اصولی سری سیوجی یا اصولی کمری را اینجا خیلی خوب میخواست با کار برد، ولی برایش یک کم همان موقعیت مساعد نشد برای پهلوان تاجیکستانی. در وزن 78 کیلوگرمه که دقیقه ها همون سپاری می شوند، اما ما امتیازی لازمه رو در نظر داریم. پهلو یا حلال رو اینجا مشاهده نکردیم از جانب هر دو این پهلوان، اما این بعدی امری داور بود، حرکتی از جانب فرهادوف بود. ثانیه‌های با شمار موندن با یک آگاهی تنها حریف از رحمت الله بیکوف خفا میماند. مشورت میکنند داوران برای قرار برآوردن. خوب، مشورت برای قرار نهایی را برآوردن خیلی طول کشید. در مجموع در وزن 78 کیلوگرم داوطلبان قریب که همه داوطلبان در برابر اونی که پهلوانان تاجیکستانی هستند از کشورهای دیگر هستند. خوب، اینجا تنبیه به پهلوان قرقیزستانی داده شد و غالبیت به فرهادبک رحمت اللهیف. رحمت الله بک فرهادوف همکنون دستش بالا می شود و رای خود را به مرحله دیگر هموار می کند. کم فعالی نماینده قرقیزستان اینجا مشاهده شد. خوب، چون گفتیم در وزن 78 کیلوگرم نمایندگی تاجیکستان در برابر رقیبان خارج همگی هنرنمایی میکنند، یعنی پهلوان تاجیکستانی با تاجیکستانی در مرحله اول نیست. همین طور پهلوانان دیگر روی گلیم می آیند.
با یکتکی سفید است. نماینده کشور افغانستان، آنه که در اکرانهای ما و شما است. حسن رسولی و نماینده کشور رومینیا ولاد پالمارچوک. هر دو هم آماده هستند که اندر میدان شوند و تنها امر داور را انتظارند. اینجا همان یک اشتباه تکنیکی که از جانب همون سونیا سنجا بود در جایی که وزن 78 بود 71 اینجا در همون نمو لوحه بود، به همون خاطر اصلاح میکنند و بعدا رقابت ادامه خواهد کرد. در مجموع دوستان عزیز در همین شب و روز در سرتاسر تاجیکستان تنتنه مسابقه گشتین اجدادی ادامه دارد در شهر و ناحیه ها و مهمترینش انا همین مسابقه گشتینگیری برای دریافت جام رئیس شهر دوشنبه است که نمایندگان کشورهای زیاد را به هم آورده است. خوب، همین طور رقابت آغاز می‌گردد. با ادای احترام مردو به رقابت می‌پردازند و توجه میکنیم که پهلوان افغانستانی چگونه هنرش را بر مقابل حریفش نشان میدهد. پالمارچوک نماینده کشور رومینیا ولاد پالمارچوک لباسهای کبود ببر کرده است چون گفتیم قبلا و نماینده افغانستان با یک تکی معذرت سبز و نماینده کشور افغانستان با لباسهای سفید هنرنمایی دارد. و اینجا یک عملکرد از جانب پهلوان افغانستانی بود حسن رسولی و برآمدن از همان دایره معین شده آگاهی اول محض به حسن رسولی داده شد. پالمارچوک هم اکنون فعالتر گردید. غالبی این جفت میتواند در مرحله دیگر با رحمت الله بیگ فرهادوف نیروسنجی کند. از همین خاطر شاید فرهادوف رقابت هر دو این پهلوان را خیلی خوب نظارت دارد تا از کدام روش کار میگیرند. اینجا یک حرکت خیلی زیبا داشت نماینده کشور افغانستان حسن رسولی و امتیاز بدن را صاحب می شود. با سرعت بلند با سر زانو نشسته پرتاب کرد. خیلی عالی هم بود همین حرکتی که از جانب حسن رسولی بود و بار دیگر اکنون روش دیگرتر خواهد شد. همان یک آگاهی که داشت حسن رسولی از افغانستان در حال نتیجه را تغییر داد، نتیجه را دیگر کرد. چگونه فریب خوب داد پالمارچوک حریف را، ولی
нуқтаи ниҳояш чандон хуб набуд, партофташ имтиёзовар нагардид, вагарна хеле фанди хубе буд барои намояндаи кишвари Румыния Влад Паламарчук. بار دیگر حرکات دیگری که قبلا اجرا کرده بود نماینده افغانستان حسن رسولی و بدن دویم را کنون صاحب می شود. این پیشرفتی نماینده افغانستان را نشان میدهد. اکنون شاید بار سوم پهلو یا حلال شود، چرا که دو مرتبه همون روش زیبایی که استفاده کرد با سر کتف خاص گوشتین ملی است. همین روش هایی که حسن رسولی از افغانستان نشان میدهد با تمامی اگر گویم صنعتش اجرا میکند. حسن رسولی کمفعالی در حرکت های ولاد پالامارچوک اینجا دیده شد و او آگاهی گرفت از جانب داور. و بار دیگر تلاشی حسن رسولی گمانم دیگر ادامه دادن نمیتواند رقابت رو. ولاد پالامارچوک چون که از کتفش سخت غصه برداشته است. بله، اشاره می شود که دیگر ادامه دادن نمیتواند رقابت را. نماینده کشور رومینیا و غلبه اینجا به حسن رسولی از جمهوری اسلامی افغانستان داده می شود. اکنون با رحمت الله بیگ فرهادوف از تاجیکستان حسن رسولی هنرنمایی خواهد کرد. ببینید چگونه همین حرکت را در سطح عالی اجرا کرد حسن رسولی. با سر زانو در حال نشسته پرتاب کردن خیلی خوب بود برایش و این هم همون حرکتی که بار دوم اجرا کرد. درود میگویم به همه شما دوستان عزیز، مخلصان و هواداران گوشتین ملی تاجیکی. جریان رقابت ها را همان ادامه میدیم از مسابقه بین المللی گوشتینگیری برای دریافت جام رئیس شهر دوشنبه. خوب، همین طور با لباس های سفید نماینده جمهوری ازبکستان اسلانبek توجیف و نماینده کشور ایران، اونا که یک تک سبز ببر کرده است، رحیم علیزاده. در اولین راسش ها حرکت های علیزاده اینجا خوبتر به نظر می رسد. این وزن 78 کیلوگرم است. خوب، حرکت اینجا تا با آخر می خواهد مبارزه برد. رامین اینجا یک حرکت خیلی خوبی داشت پهلوان ازبکستانی اسلانبek توجیف. بدن بها گذاری می شود همین عمل کرده که از جانب پهلوان ازبکستانی بود. این البته مرحله اولی وزن 78 کیلوگرم است و هر دو این پهلوان برای راه یافتن به دور بعدی مبارزه میبرند. اکنون بعد از آنکه که امتیاز از دست داد پهلوان ایرانی، اینجا چگونه فعالی خود را نشان داد و این هم دستگان پهلوان ایرانی است.
ҳар ду ҳам аз оғоз рақобати арзанда нишон дода истоданд. навбат ба навбат рамин аз ҷумҳурии исломии эрон талошҳояш бештар мешавад. ӯ хуб медонад ки ҳариф бо як бадан пешсаф аст. вау, билохира як ҳаракати хеле ҷолибу ҷозиб дошт паҳлавони ӯзбекистонӣ ва паҳлӯ баҳогузорӣ гардид. ҳамин амалкарде ки аз ҷониби Аслонбек буд. акнун пешсафии пурраро ба даст мегирад Аслонбек. бори дигар инҷо як равиш аз ҷониби паҳлавони эронӣ. вале ин баъд аз амри довар буд. вай яй, партофти хеле хуби паҳлавони ӯзбекистонӣ Аслонбек Тоҷиев бо ду паҳлӯ имтиёзи комили ҳалолро ба даст меорад ва роҳи худро ҳамакунун ба даври дигар мебарад. паҳлавонони ӯзбекистонӣ хеле таҷрибаи хуб доранд. خب همینطور با سطح بلند از میدان بیرون شد پهلوان ازبکستانی و امکان دارد که اکنون در مرحله دیگر مبارزه برد. برای پهلوان ازبکستانی اکنون راه گشوده گردید. نوبت را اکنون با پهلوانان دیگر میگذارند. یکی از تاجیکستان، دیگری از مغولستان. این رقابت جالب و دیدنی خواهد بود. خب داوران آماده هستند و انتظار روی گلیم آمدن پهلوانان هستند. این پهلوانی که در اکران ما و شما از خیلت سفید دارد از تاجیکستان است. رسول سعیدوف یک تگ سفید بر کرده است و این هم باشد از کشور مغولستان که با پیراهن سبز است. التناران رچیندورج. خوب همین طور التناران رچیندورج با نماینده تاجیکستان رسول سعیدوف در مرحله اول نیروسنجی میکنند. هر دو هم اکنون با مرکزی گله میآیند و دست فشاری میکنند. هم اکنون با صدای بلندی داوری مرکز گیرید. شروع میشود رقابت. اکنون توجه میکنیم رسول سعیدوف که در گشتین های سنتی هنر خوب دارد چگونه بر مقابل این حریف
مغولستانیش که آنها نیز پهلوانان خیلی پرتجربه هستند چگونه نبرد میکند. در اولین رسیدشو الکی پهلوان مغولستانی یک فعالی خود را نشان داد و این نوبت از گریبان رسول سعیدوف مستحکم می‌دارد، ولی نه، رسول موقعیت را دیگر میکند، از گریبان می‌دارد، پایزنی. حرکت ها زیاد یکدیگر را داشته بدون عمل کرد ایستادن چندان خاصیت خوب ندارد. موقعیت میجویند هر دو این پهلوان. دوستان عزیز، یادرس میشویم که همین تنطنه بزرگ که پهلوانان سیاره را به تاجیکستان آورده است با دستگیری های پیوسته حکومت جمهوری تاجیکستان و تلاش های بی‌واسطه رئیس شهر دوشنبه محترم رستم امامعلی است که واقعا یک تکان بزرگ در ورزش میهن بخشیده است و پیوسته غمخوری‌هایی که رهبریت شهر دوشنبه میکند برای ورزشکاران روح بلند کننده است. اینجا اولین شده آگاهی میگیرد پهلوان مغولستانی به خاطر گریختن از حمله رقیب و اینجا اشاره می شود که از بینیش کم خون جاری می شود، باید به نزد طبیب رود. خوب، همین طور دوستان عزیز در مورد اقدام های نیکی که راهبر جوان و کاردان شهر دوشنبه محترم رستم امامعلی سالهای اخیر میکند، البته که شایسته تحسین است برای شناخت ملت، برای شناخت پایتخت عزیزمان شهر دوشنبه زمینه مستحکم میگذارد و انا همین میدان با شکوهی که پهلوانان کشورهای خارج برای نیروسنجی آمدند محض با غمخوری و دستگیری های راهبریت شهر دوشنبه است که یک تنطنه واقعا هم زیبا را در پایتخت عزیزمان شهر دوشنبه طنین اندازی کردند. اکنون برمیگردد پهلوان مغولستانی و رقابت ادامه میکند و اینجا حلال رسول سعیدوف با سر زانو نشسته حریف را پرتاب کرد. اینجا یک لحظه پهلوان مغولستانی جریان رقابت را به دستی رسول سعیدوف گذاشت و انتظار شاید نداشت که پهلوان تاجیکستانی این گونه عملکرد زیبا را اجرا میکند و با امتیاز حلال که خاص گوشتین ملی است رسول سعیدوف به مرحله دیگر گذشت. پایداری صلح و ثبات و وحدت و یگانگی امروز در تاجیکستان امکان فراهم آورده است که کشور ما مخصوصا شهر دوشنبه میزبان دلخواه مسابقه های سطحی با نفوذ گردد و چون مشاهده میکنیم سالهای اخیر در تاجیکستان چندین مسابقه های بین المللی برگزار میگردند که محض گوشتینگیری هم از قبیل همان چاربین های سطحی با نفوذ است که دوشنبه شهر آن را میزبانی میکند. خب، همینطور پهلوانان دیگر برای گله می آیند. یکی نماینده تاجیکستان دیگری از کشور قزاقستان هستند.
ҳайдари саидкабирзода аз тоҷикистон либосҳои сафед ба бар кардааст ва паҳлавони қазоқистонӣ бошад бекзад дайржанов ки дар аввалин расиш ҳайдари саидкабирзода имтиёзи паҳлӯро соҳиб мешавад. ва як ҳаракати дигар аз ҷониби ҳайдари саидкабирзода ва ҳалол. инҷо нахуст бекзад мехост иҷрои усул кунад, вале зидди ҳамларо дар сатҳи даркории ҳайдари саидкабирзода истифода карду бо имтиёзи ҳалол ҳарифашро таслим кард ва ҳамакунун ҳайдар роҳи худро ба марҳилаи дигар мебарад. ин охирин рақобат дар марҳилаи аввали вазни 78 килограмм буд ва акнун рақобатҳои даври дуюм шурӯъ хоҳад шуд. ҳайдари саидкабирзода дар қаҳрамонии тоҷикистон оид ба гӯштингирӣ ки чанд рӯз пеш баргузор гардида буд мақоми дуввумро ишғол кард ва ба ҳайси ноиб қаҳрамон ҳамакунун роҳи худро дар ин мусобиқа ҳамвор кард. خب داورانے روی گلیم عوض میشوند. ابراهیم کریموف از جمهوری ازبکستان داوری مرکز است و انتظاری روی گلیم اومدن پهلوانان نوبتی هستیم. و طبق همون صورت مجلس باید قایم شکرانوف از تاجیکستان و محمدی برین نالو از ایران روی گلیم بیایند. خب همین طور هر دو پهلوان با میدان وارد میشوند. محمدی برین مالو از کشور ایران لباسهای سفید باور کرده است و پهلوان تاجیکستانی قایم شکرانوف باشد با یک تک سبز میدانداری خواهد کرد. قایم شکرانوف در مرحله اول بدون رقابت از سبب که حریفش از عربستان سعودی نبود به این مرحله آمد، اما محمدی باشد حسین اسحاقزاده از تاجیکستان را شکست داد و به این مرحله آمد. اکنون میبینیم که نماینده دیگر تاجیکستان بر مقابل این حریف ایرانیش تا کجا ایستادگی میکند. در اولین رسش ها کوشش میکند محمدی بر این مالو که برتری بیشتر نشان دهد نسبت به حریف، چنانه که بر مقابل حسین اسحاق زاده همین گونه هنرش را در دقیقه های اول نشان داده بود. بیشتر با همان فشار آوردن و از گریبان مستحکم داشتن پهلوان ایرانی تلاش میکنه. خوب کمفعالی در حرکت های قایم شکرانوف دیده می شود و آگاهی اول محض باو از جانب داور ازبکستانی و این حرکت خوبه که از جانب محمدی بر این مالو بود. معلوم است که از پهلوان ما دیده
او اینجا برتری بیشتر دارد. ولی قایم شکرانوف هم ببینیم که برای پرتاف کردن تلاش میکند. بر سر زانو نشسته میخواست پرتاف کند قایم، ولی موفق شدن نتوانست. و اینجا همان سرحرکتی و اجرای کوشش ها برای اجرای اصول از جانب پهلوان ایرانی بیشتر است. قایم شکرانوف باشد کوشش میکند که یک راه های خوبتر را پیدا کند، ولی نه، پهلوان ایرانی معلوم است که تجربه دیده است. خب بار دوم اکنون آگاهی به تنبیه تبدیل یافت. پهلوان ایرانی از کمربند میخواهد بدارند. هرچند قایم شکرانوف میخواهد برای پیدا کردن یک موقعیت مناسب تلاش کند، ولی زور و توانش نمیرسد. اگر همین مشورتی که داوران بین هم میکنند برای آگاهی سیوم باشد، پس قایم شکرانوف شاید از میدان خارج کرده شود. از سببی که چندان فعالی خوب نشان نداد. چه قرار میبرد؟ بله، همین طور هم شد. با 3 آگاهی از میدان خارج شد. قایم شکرانوف و محمدی برین منالو برای خود را به مرحله 4 یک نهایی میبرد. خیلی تلاش کردن هر دو این پهلوان، اما قایم شکرانوف نتوانست که موفق شود و بالاخره با همون کم فعالیتش از میدان خارج گردید. اکنون بعد از آنکه که گشتین ملی تاجیکی مقام بین المللی گرفت و در تاجیکستان قهرمانی جهان، چمپیونات آسیا، جام جهان و دیگر مسابقه های سطح بین المللی زیادتر برگزار می شوند. خب نماینده دیگر جمهوری تاجیکستان اکنون باید روی گلیم بیاید. خب داور ازبکستانی، داور مرکز چاریف آماده است که پهلوانان را به مرکز دعوت کند و این رقابت را حکم کند. با یک تک سفید نماینده جمهوری تاجیکستان فرهاد بک رحمت اللهیف و با یک تک سبز نماینده جمهوری اسلامی افغانستان حسن رسولی دست به گریباندشان. حسن رسولی در مرحله اول خیلی هنر شایسته نشان داد بر مقابل پهلوان رومانیا ولاد پالمارچوک و اکنون میبینیم که همین روشه که
او قبلا استفاده کرده بود بر مقابل پهلوان رومینیا زیادتر میخواد استفاده کند با سر زانو میشیند و بعدا پرتوف اجرا میکند که البته این روش معلوم است که برای پهلوان افغانستانی اصول دوست داشته است. اما رحمت الله بیگ فرهادوف هم چون گفتیم از مکتب گوشین ملی خوب گذشته است. شاید اینجا یک هنری شایسته نشان دهد. ساری کیف نشسته میخواست پرتاف کند. رحمت الله بیگ فرهادوف ولی مؤثر نشد بلهش. پهلوان افغانستانی هم معلوم است که هنرش خوب است، فعال است، تلاش میکند. نه این روش نخواهد شد. چرا در گوشتین ملی این گونه نیست؟ در زمین حرکت کردن غیر قاعده است. رحمت الله بیگ برادری رحمت الله بیگ فرهادوف محمد فرهادوف هم در وزن سنگین هنرنمایی میکرد، اما ما سال آخر او را نمیبینیم. خب آگاهی با پهلوان تاجیکستانی رحمت الله بیگ فرهادوف و حلال. اصول کمری را در سطح عالی استفاده کرد رحمت الله بیگ فرهادوف و با امتیاز حلال حریف افغانستانیش را تسلیم کرد. اکنون بر مقابل محمدی برین ملالو از کشور ایران رقابت فرهادوف دیدنی خواهد بود. دیگر یک تلاش خیلی خوبی که داشت اصول کمری و دست حریف را خیلی مستحکم داشت و جانب خود کشید و بعدا پرتاف کرد که این حلال است. اکنون این رقابت نوبتی هم جالب و جاذب و دیدنی خواهد بود، چون ما قبلا گفتیم در این وزن، در وزن 78 کیلوگرم همه رقیبان پهلوانان تاجیکستانی از خارج هستند. یعنی پهلوان ما میان همدیگر در دور اول رقابت نکردند و در دور دوم هم همین گونه خواهد بود تا رقابت آخر. خب همینطور با لباس های سفید پهلوان جمهوری ازبکستان اسلان بیگ تاجیف و با یک تک سبز نماینده تاجیکستان رسول سایدوف. این رقابت هم چون گفتیم رقابت خیلی دیدنی خواهد بود. در اولین کوشش ها رسول سایدوف میخواست سر زانو نشسته پرتاف کند. رامین احمدزاده از کشور ایران را شکست داد. اسلان بیگ تاجیف و رسول سایدوف باشد نماینده مغولستان را تسلیم کرد. رجیندرج و اینجا خیلی یک سر حرکتی چالاکی نشان داد اسلان بیگ.
ин навбат барои Расул Саидов, рақиби пурқувват, рақиби таҷрибадор рӯбарӯ гардидааст ва кор акнун дар ин баробар барои Расул Саидов душвортар мешавад. ва инҷо ҳаракате ки аз ҷониби Аслонбек як довари кунҷи ҳалол мегӯяд ва довари марказ бошад паҳлӯ. ва инҷо таваҷҷӯҳ ба наворҳои такрорӣ аст то ҳамин партофт чӣ баҳогузорӣ хоҳад шуд. баъд аз дидани навори такрорӣ мутмаин хоҳем шуд ки партофти паҳлавони ӯзбекистонӣ паҳлӯ буд ё ҳалол. хуб, ҳамин ҳолатро таваҷҷӯҳ мекунем ва инҷо гумонам ҳалол аст. боз доварон худ мехоҳанд қазоат кунанд, вале дар расиши аввал инҷо партоф бе истоб охир иҷро шуд. на, ин усули мамнӯъро иҷро кард инҷо паҳлавони ӯзбекистонӣ, ба ҳамин хотир огоҳӣ мегирад. ва Расул Саидов сари зону менишаст. ва бори дигар чӣ гуна иҷозат медиҳад Расул Саидов ба паҳлавони ӯзбекистонӣ ки ин гуна партофҳоро иҷро кунад. паҳлӯ. акнун паҳлавони ӯзбекистонӣ бо як паҳлӯ пешсаф гардид. Расул Саидов медонад ки ӯ бо ҳамин гуна ҷараёни рақобаташро идома медиҳад, боз ба ӯ иҷоза медиҳад ба паҳлавони ӯзбекистонӣ ки сари зону нишаста партоф кунад. ҳамин партофро аз назар мегузаронанд ё на ин ҳаракати паҳлавони ӯзбекистониро? гумонам партофти қаблан иҷро шударо ки паҳлӯ буд ё на. ана ҳамин ҳолатро агар дар гӯшини ҷудо бошад ин вазаре аст. на, паҳлӯ нест, бадан. бадан ба паҳлавони ӯзбекистонӣ акнун дода мешавад. ба ҳар ҳол акнун аз Расул Саидов аз ҷиҳати имтиёз пеш мегузарад. барои Расул Саидов зарур аст ки на, ягон ҷои зарурӣ нест. ин партофте ки аз ҷониби паҳлавони ӯзбекистонӣ иҷро шуд, паҳлӯ. паҳлӯ. паҳлӯ, бале. акнун дар баробари як бадане ки дошт паҳлавони ӯзбекистон, паҳлӯ ҳам гирифт.
аслонбек тоҷиев хеле серҳаракат аст, чун мебинем дар мубориза бар муқобили расул саидов ҳунараш шоиста аст. сонияҳои ба шумор монданд то анҷоми вақти асосӣ. амоно паҳлавони ӯзбекистонӣ пештаф аст бо як бадан ва як паҳлу. дар ин баробар огоҳӣ ҳам дорад, аммо ин огоҳӣ барои ӯ шояд хуб бадани дуюмро мегирад намояндаи ӯзбекистон. дар гӯштингирӣ гӯштини миллӣ 5 бадан ҳукми як паҳлуро дорад. нафаре ки 5 бадан мегирад дар умум як паҳлу мешавад. хуб ҳамин тавр вақт ба анҷом расид бо як паҳлу 2 бадан. аслонбек тоҷиев аз ӯзбекистон бар муқобили расул саидов аз тоҷикистон пирӯзӣ ба даст овард ва ба марҳилаи дигар гузашт. акнун як ҷуфти дигар дар марҳилаи дуюм боқӣ мондааст ки он ҳам ҳар ду намояндагони тоҷикистон ҳастанд. ду намояндаи тоҷикистон барои роҳ ёфтан ба марҳилаи 4 якниҳоӣ акнун нерӯсанҷӣ хоҳанд кард. хуб доварон мавқеи худро мегиранд. довари ӯзбекистонӣ довари марказ аст ва ин ҳам ҳайдари саидкабирзода аст ки яктаки сафед ба бар кардааст аз тоҷикистон ва ҳарифи ӯ боимзода сайфиддин ӯ низ паҳлавони тоҷикистонӣ аст ки яктаки сабз ба бар кардааст. хуб таҷрибаи ҳайдари саидкабирзода оне ки яктаки сафед дорад нисбат ба ҳариф албатта хеле зиёд аст ва мебинем ки акнун дар навбат чӣ гуна ҳарифашро таслим мекунад. ҳайдар дар рақобати аввали худ намояндаи қазоқистон бекзад дижанрофо бо як ҳунари хеле шоиста таслим кард ҳайдари саидкабирзода ва макнун таваҷҷӯҳ мекунем ки бар муқобили ҳамватани худ чӣ гуна ҳунарнамоӣ мекунад. боимзода сайфиддин нисбат ба ҳайдар албатта ҷавонтар аст. акнун шояд аз ҳунарнамоии ҳайдари саидкабирзода сайфиддин ҳам огаҳ аст, чун намегузорад ба ӯ ки иҷрои усул кунад. ҳайдар бештар ана ҳамон камарбанд доштану баъдан ҳарифро партов кардан. хеле ҳунари шоиста дорад ва инҷо мехост иҷрои усул кунад, вале ин навбат ҳам натавонист.
акунун ин навбат чӣ гуна ҳунари олӣ нишон дод Сайфиддин. ин гуна ҳарифро бардоштану бар замин задан албатта хеле як ҳунари шоиставу қавииродагӣ лозим аст ки ӯ албатта тавонист бо ҳамин партофти бисёрам зебояш имтиёзи паҳлӯро соҳиб шавад. акнун кор барои Ҳайдар душвортар шуд. огоҳӣ ба Сайфиддин Боимзода. акнун ин навбат партоф барои Ҳайдар чандон мувофиқ нашуд ва зидди ҳамларо ҳам Сайфиддин хеле хуб ба кор бурд. чун гуфтем болотар, Ҳайдари Саидкабирзода бештар аз ҳамон камарбанд дутарафа доштанд ва ҳамла карданро меписандад ва токунун акнун ҳамон фурсат барояш даст надодааст. ва монанди оне ки рақиби аввали худро ҳамин гуна таслим карда буд. хуб ана ин мавқеъ барои Ҳайдар акнун муносиб шуд ва ҳалол. гуфтем ку Ҳайдар аз камарбанд аз ду ҷониб аз ду тараф медорад ва баъдан партоф мекунад. ҳамон усули мақбулу дӯстдоштаи худро Ҳайдари Саидкабирзода ана ҳамин лаҳзаҳои ҳассос ки аз ҳариф қафо мемонд нишон дода тавонист ва акнун бар муқобили Аслонбеки узбекистонӣ дар марҳилаи чаҳор як ниҳоӣ нерӯ месанҷад. Ҳайдари Саидкабирзода ана ин рақобати хуб хоҳад шуд. билохира ҳамон як усуле ки мақбул аст дӯстдоштанӣ аст барои паҳлавон хоҳу нохоҳ аз ҳамон истифода мекунад ва билохира истифода кард ва ҳарифро таслим ҳам кард. бисёрам бубинед ин партофте ки аз ҷониби Сайфиддин буд қаблан. ин ҳам хеле ҳаракати ҷолиб дошт. ана ҳамин партоф ки воқеан мухлисонро ба ваҷд овард. ҳамагон кафкубӣ карданд барои партофте ки Ҳайдари Саидкабирзода инҷо нишон дод. акнун бармегардем ба яке аз рақобатҳои хеле муҳиму ҷаззобу диданӣ. ҳамин паҳлавони эронӣ пайҳам рақибонро шикаст дод. ҳусейн Исҳоқзодоро аз Тоҷикистон таслим кард. Қоим Шукроновро аз Тоҷикистон таслим кард. ва акнун як паҳлавони тоҷикистонии дигар бар муқобили паҳлавони эронӣ рӯи гилем меояд ва мо таваҷҷӯҳ мекунем ки чӣ гуна ҳунарашонро ҳар ду ин паҳлавон нишон медиҳанд. хуб ҳамин тавр Муҳаммадӣ Баринмолу аз кишвари Эрон либосҳои сафед ба бар кардааст ва Раҳматуллобек Фарҳодов аз Тоҷикистон яктаки сабз. хуб шояд аз ҳамон силсила ғалабаҳое ки дошт Муҳаммадӣ намояндаи ҷумҳурии исломии Эрон рақиби ҷиддитару пурқувваттар ана ҳамин Раҳматуллобек Фарҳодов бошад, ҳам аз ҷиҳати ҷуса, ҳам аз ҷиҳати қаду баст ва шояд аз ҷиҳати таҷриба. довари ӯзбекистонӣ ин рақобатро қазоват мекунад. пойзаниҳои паҳлавони эронӣ ва инҷо як ҳалоки даруни пойро Раҳматуллобек Фарҳодов мехост истифода кунад, вале паҳлавони эронӣ ҳам бисёр қомати рост дорад. бештар росто гӯштин мегирад, қомати рост гӯштин мегирад, қоматашро бештар хам намекунад.
این مرحله چهار یک نهایی است که هر دو این پهلوان نیروسنجی میکنند. چون گفتیم قبلا اکنون برای پهلوان ایرانی نه و اکنون رقیب ارزنده روبرو شد و رحمت الله بیگ فرهادوف امکان دارد که هنر شایسته خود را نشان دهد. راهی تعیین نموده محمدی برای منالو گفتیم که در مرحله اول حسین اسحاق زاده از تاجیکستان را شکست داد، بعدا قایم شکرانوف از تاجیکستان را شکست داد و به این مرحله آمد. رحمت الله بیگ فرهادوف باشد رستم ترزبیکوف از قزاقستان را شکست داد، بعدا حسن رسولی افغانستانی را تسلیم کرد. اکنون در این مرحله هر دو هم رقیب ارزنده هستند. هر دو هم ارزنده راه یافتند به مرحله نیمه نهایی می باشند. خوب اینجا یک حرکت خیلی خوب از جانب رحمت الله بیگ فرهادوف بود. با سر زانو نشسته میخواست پرتاب کند ولی پهلوان ایرانی دفاعش خوب بود. کم فعالی در حرکت های محمدی بر این مالو دیده می شود و او آگاهی می گیرد. فعالی رحمت الله بیگ فرهادوف با آن آورده رساند که حریف آگاهی گیرد، ولی این پهلوان ایرانی هم خیلی پرقوت است. ببینیم حرکت های جالب دارد. دوستان عزیز، البته ما گشته و برگشته از همان غمخوری و دستگیری های همیشگی پیشوای معظم ملت محترم امام علی رحمان در مورد ورزش و ورزشگری میگوییم و خواهیم گفت، چرا که محض با دستگیری های پیشوای معظم ملت و شهرداری دوشنبه محترم رستم امام علی ورزش در تاجیکستان رشد میکند. مخصوصا زنده کردن این میراث نیاگان گوشتینگیری که همکنون در سطح جهان پذیرفته شد، این هم از خدمت‌های شایسته حکومت جمهوری تاجیکستان و رئیس جوان و ورزش دوست شهر دوشنبه محترم رستم امام علی بود که امروز گوشتین ملی مقام بین المللی گرفت و بجز این خدمت‌های بزرگی که در راه رسیدن به آرمان‌های 100 ساله‌ای که مردم تاجیک داشت بین المللی کردن گوشتین ملی که همکنون جامعه عمل پوشید، در پایتخت عزیزمان شهر دوشنبه انشاءات‌های بزرگ ورزشی 5-6 سال اخیر بنیاد گردیدند که بهترین امکانیت را برای ورزشکاران میهن به میان آورد، مخصوصا در نمودهای گوشتین. و اینجا حرکت های محمدی پهلوان جمهوری اسلامی ایران کمی دیگرتر شد، ولی تجربه ای که رحمت الله بیگ فرهادوف دارد البته که برایش شاید بسندگی میکند که این رقابت را نظارت برد و انا همین از کمربند داشتن برای رحمت الله بیگ فرهادوف خیلی موقعیت مناسب است. اکنون دو طرفه داشتن به مانند حیدری سید کبیرزاده اینجا تنها راهی پرتاب کردن را پیدا باید کند
раҳматуллобек фарҳодов ҳар ду ҳам як зайл доштанд бо ҳамон усули камарбандӣ, гӯшини камарбандӣ. вале инҷо ҷуса ё ҳамон қувваи бузург лозим аст ки баъд аз чунин доштан партов кардан лозим. ҳар ду ҳам ҳарос доштанд ва ин ҳолатро раҳо карданд. вале афсӯс, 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 сад афсӯс ки раҳматуллобек фарҳодов иҷоза дод ба ана ҳамин паҳлавони эронӣ ки роҳи худро ба марҳилаи нима ниҳоӣ барад. муҳаммадӣ бари манолу дасташ боло шуд. хеле албатта ки талоши зиёд кард раҳматуллобек фарҳодов. мутаассифона аз дасти ин рақиби пурқувваташ таслим шуд. сеюмин намояндаи тоҷикистонро ҳамин паҳлавони пироҳани сафед дошта аз ҷумҳурии исломии эрон аз садди роҳи худ берун кард. муҳаммадӣ барин манолу. бубинем чӣ гуна мавқеияти хубро аввал дошт раҳматуллобек фарҳодов, вале дар як чархиш корро дигар кард. муҳаммадӣ бари манолу. хуб, акнун дар роҳи расидан ба марҳилаи ниҳоӣ мо боз як умеди дигар дорем. чиро дар назар дорам? ҳайдари саидкабирзода, як паҳлавони хеле пурталоши кишвар дар ин вазн боқӣ мондааст то ба финал роҳи худро ҳамвор кунад. акнун баъд аз чанд лаҳза бо аслонбек тоҷиев аз ӯзбекистон ҳайдари саидкабирзода рӯи гилем меояд. паҳлавони ӯзбекистонӣ ҳам хеле ҳунараш шоиста буд имрӯз ва мебинем ки ҳайдари саидкабирзода қабл аз ҳамин рақобате ки фарҳодов бо муҳаммадӣ дошт аз ҷумҳурии исломии эрон, як рақобат пеш нерӯсанҷӣ карда буд. бубинед баъд зуд ба майдон ворид мешавад. мо ин гуна равишро дар гӯшинҳои майдонӣ зиёд мушоҳида карда будем ки ҳайдар пайҳам рақибонро шикаст медод, аммо хастагиро ҳис намекард ва шояд акнун дар назди ин қадар мухлисон чун мақоми байналмилалӣ дорад ин мусобиқа, ҳайдар як ҳунари шоистаи худро нишон диҳад. хуб, ҳамин тавр бо яктаки сафед намояндаи ҷумҳурии ӯзбекистон аслонбек тоҷиев ва бо яктаки сабз паҳлавони тоҷикистонӣ ҳайдари саидкабирзода. хуб, адои эҳтиром ба ҳамдигар, оғӯш гирифтан нишонаи дӯстӣ, бародарӣ ва макнун боз дар ин баробар набард ва мубориза барои мавқеи аввал шурӯъ мешавад. назорат мекунад ҳайдар, бубинем мавқеият меҷӯяд, ҳамон зебогии гӯштини миллиро ки дастони худро пеши бар мекунад ва баъдан мавқеият меҷӯяд. ҳайдари саидкабирзода нишон медиҳад. ин марҳилаи 4 ниҳоӣ аст ва мебинем ки ҳайдар чӣ гуна ҳунари шоиста нишон медиҳад. аз гиребони ариф хеле хуб доштааст ҳайдари саидкабирзода. вай афсӯс, дар як ҳаракат фориғболӣ кард ҳайдар ва аслонбек сари зону нишаста паҳлавони моро партоф мекунад ки бо имтиёзи ҳалол ин рақобат на. ҳоло мо каме сабр мекунем ва бо наворҳои такрорӣ назар мекунем ки ин партофт ҳалол буд ё паҳлӯ.
бошад ки паҳлӯ бошад. на ин ҳалол аст ва паҳлавони ӯзбекистонӣ акнун бо муҳаммадӣ баринмолу аз ҷумҳурии исломии эрон нерӯсанҷӣ мекунад. хуб, мутаассифона мо намояндагони тоҷикистонро дар ин вазн дар марҳилаи ниҳоӣ нахоҳем дид ва чӣ гуна иҷозат дод ҳайдар? бубинем чӣ гуна иҷозат дод ин ҳолатро. دلشاد که از ولایت سوخت هست با داوری خواهند پرداخت و اینها وزن 78 کیلوگرم را داوری خواهند کرد. طلای وزن 78 کیلوگرم بیرون از تاجیکستان خواهد رفت. ما ورزشگری ازبکستان را واقعا میدانیم. ورزشگری ازبکستان که چگونه ماهرانه هنرنمایی کرده بود. توشیف اسلانبek توجیف یک اجرای اصول معمولی چی است؟ اسلانبek توجیف یک پهلو میگیرد. در مورد اسلانبek توجیف این چهره که با یک تک سبز است، همین رو میگویم که سال 2019 در مسابقات بین المللی جام پرزیدنت جمهوری تاجیکستان اوید با جودو در ولایت سوخت اشتراک کرده بود و در آنجا برنده نشانی طلا شده بود. یعنی یکی از ورزشگران با استعداد هست. محمدی برینمانلو ورزشگری ایرانی از جمهوری اسلامی ایران که در مرحله مقدماتی هم خیلی خوش درخشیده بود تا به اینجا رسید و حریفان از تاجیکستان از امارات متحده عرب را از صدی راه برداشته بود تا به مرحله نهایی برسد. برینمانلو محمدی ولی در این رقابت تا اینجا بازنده هست. توجیف که امروز بسیار یک ورزشگری پرتابکار بود، یعنی همون اصولهای پرتابی را بسیار خوب اجرا میکرد. در فینال هم یک مرتبه کرد این کار را. ببینیم این مرتبه چی خواهد شد. یک بار دیگر هم واقعا با سرعیت یا همون سرعت بلند اجرای اصول میکند و در صورت پیروزی باز یک نشان طلا، یک مدال درخشان دیگری را از تاجیکستان به دست خواهد آورد. بالاخره موفق میشود یک اصول اجرا، اصول پرتابی خوبی را اجرا کند. سراپا از بین اصول بین را بسیار ماهرانه تا اینجا برتر هست ورزشگر ازبکستان.
фурсати хубе қапидан, вале зидди ҳамлаи тоҷиев ҳам моҳирона буд ки аз як ҳамлаи воқеан хатарнок раҳо шавад. اینجا 2 تیلو حلقه به ورزشگران تاجیک نصیب شده دوستان عزیز. در 5 وزن رقابت ها پهلوانان تاجیک 2 تیلو به دست آوردند و اکنون این در دسته وزن 78 کیلو حلقه برای سیومین مدال تیلو مبارزه میبرند و ورزشگر ایران این چهره баринмолдо муҳаммадӣ дар баробари тоҷиев аслонбек ӯзбекистонӣ ҳаст. кунун иҷрои усул ба самти муқобил, вале тоҷиев моҳирона зидди ҳамла мекунад. хеле олӣ. бубинед чӣ гуна ҳаводорони тоҷиев дар тоҷикистон зиёд ҳастанд. ӯро ташвиқ мекунанд. тоҷиев 2 тило акнун ба даст меорад. аз соли 2019 ин аввалин тилои тоҷиев дар мусобиқоти байналмилалии тоҷикистон хоҳад буд. моҳирона ва устокорона дар зидди ҳамла. бале, аслонбек тоҷиев варзишгари ҷавони ӯзбекистонӣ. бале, ин тоҷиев дар рақобатҳои дохили кишварӣ дар ӯзбекистон ҳамовардони хубтаре дорад дӯстони азиз. аз ин рӯ дар фаслҳои ҷудои ҷаҳонӣ чандон ӯро мушоҳида намекунем. бубинед ин маротиба ба як чанг задан ба василаи пой ба қисмати дохили пои ҳариф чӣ гуна як ҳалуки маъмулӣ байнро иҷро кард ва баъдан зидди ҳамла ба ин тартиб кард. инҷо ба назар мерасид ки муҳаммадӣ як иҷрои усул кунад, вале таодули ҳарифро хуб пайхас кард ва барои барҳам задани он бисёр кӯшиш кард ва тоҷиев аслонбек акнун барандаи медали тилои вазни 78 кило шуд, намояндаи ӯзбекистон. акнун дӯстони азиз, расми тақдими ҷоизаҳо ба варзишгарони дастаи вазни 78 килограмм сурат мегирад, ҷое ки ин чеҳраҳо ду варзишгар ки ба зинаи сеюм мебароянд, ҳарду ҳам аз тоҷикистон ҳастанд. раҳматуллобек фарҳодов медали биринҷии аввалро акнун ба гардан овехт ва ҳайдари саидакбарзода, ду паҳлавони тоҷикистонӣ ки дар марҳилаи ниманиҳоӣ аз ин ду ҳарифи дигар ки шикаст хӯрданд барандаи медали биринҷӣ шуданд ва медали биринҷие ки барояшон дар ин ҷо бо арзиш буд, барандаи 3000 сомонӣ аз сӯи дастандаркорони мусобиқот шуданд. аз сӯи мақомоти иҷроияи ҳокимияти давлатии шаҳри душанбе бо ибтикори бевоситаи раиси муҳтарами шаҳри душанбе рустами эмомалӣ тӯҳфаҳои воқеан бо арзиш ба варзишгарон дар остонаи таҷлили ҷашни наврӯзи байналмилалӣ тӯҳфаи бо арзише аст. варзишгар аз ҷумҳурии исломии эрон, он ҳам боримонлу муҳаммадӣ барандаи медали нуқра шуд ва ин ҳам аслонбек рӯзиев барандаи медали тилло шуд ва ӯ соҳиби $10,000 амрикоӣ шуд. раҳмонзода абдулло, раиси кумитаи кор бо ҷавонон ва варзиши назди ҳукумати ҷумҳурии тоҷикистон ба ғолибон медалу ифтихорнома ва тӯҳфаҳояшонро тақдим кард. ба ҳамин тартиб суруди миллии кишвари ӯзбекистон ба ифтихори пирӯзии аслонбек тоҷиев садо хоҳад дод.
ба ҳамин тартиб дӯстони азиз, ин варзишгарони хушшанс, ин ҷавонони бо истеъдод ки имрӯз дар дастаи вазни 86 кило ҳунарнамоӣ карданд, бо ба даст овардани медалҳо ва ҳамчунин тӯҳфаҳои хотиравӣ, барандаи медали биринҷӣ $3000 амрикоӣ, медали нуқра $7000 амрикоӣ ва медали тилло ё чемпион $10000 амрикоӣ.